آ بلوچ ءِ کوڈ آف کنڈکٹ بوتا، بلوچیت ءِ حساب ءَ ہما روایت بوتگاں، ہما قبائل ءِ قانود و رہبند بوتگاں، ہمانی مطابق ءَ ہر قبیلہ وتی زند گوازینتا، یک قبیلے دومی قبیلہ ءِ کنٹرول ہم بوتا، کسانیں قبیلہ و پدا ٹکری و مختلف عہدیدار بوتگاں، منصبدار بوتگاں، اشانی حوالہ، انتظامی حوالہ، دفاعی حوالہ، مختلفیں رہبند و طریقہ بوتگاں۔ تو لازم بلوچ ءِ سجہیں اگاں ما قبیلہ بچاریں یا پوریں بلوچ قوم ءَ بچاریں تو آئی ءِ کوہنیں تاریخ گوں قبائلی دروشم ءَ۔ شرپداراں، اے موضوع ءِ سرا بلے ما پدا یک مخصوصیں سرحال گچین کتا، لانگو قبیلہ و آئی ءِ تاریخ۔ لانگو یک کوہن و قدیمیں قبیلہ، آئی ءِ تاریخ ہم سک مزن ایں۔ چہ لنگا قبیلہ ہون یک سیادی تعلقے ہستیں و بازیں حوالات، بازیں روایت ہستاں، تاریخی حوالہ۔ تو مروچی ما اوورآل بلوچ قبائلہ سسٹم نظام و خاص کر لانگو قبیلہ تاریخ بندپتر سرا بحث و تران کریں۔ شرپداراں، یک تاریخ نویسے یا نوشتہ کارے یا قوم دوستے گوں ما ساڑی انت، واجہ عبدالستار لانگو صاحب۔ واجہ وش اتک مراگش۔ منت وار۔ طبیعت جوڑ ئے، خیر وش؟ مہربانی۔ واجہ عبدالستار مدام مئے دیوان ءَ کئیت، وت ہم راج دوستی، قوم دوستی و سیاسی ورکرے ہستیں، تاریخ ءَ ہم اے شوق و حب ہستیں و خاص کر لانگو قبیلہ حوالہ کارے ہم کنگا ایں، دنیگا آئی کتاب شکل ءَ مواد جمع کنگا ایں، کار کنگا ایں، دیمتر انشاءاللہ بلتوکا زوت زوت آئی کتاب ہم دیما بیت۔ تو لازم دراہیں قبیلہانی سرا جدا جدا کار کنگ ءِ ضرورت است، پرچہ ہر قبیلہ وت یک مزنیں تاریخی، مزنیں بندپتری واہندے۔ تو واجہ انچو کہ ما بندات ءَ ترا اولی سوال بلوچ قبیلہانی گپا جنیں، بلوچ قبیلہ، قبیلہ باز ایں۔ تو بلوچ قبیلہ رہبند و طریقہ کار چون بوتا؟ پرچہ کہ بازیں مردم مرچیگیں زمانگ ءَ ہم کوہنیں قبیلہ تعریف و توصیف ءَ کناں، آہانی شریانی یاد ءَ کناں۔ مروچی ما یک ملکے توکا نشتگیں، بلے ملکے توکا انچیں نظام و انچیں رہبند اصول ہستیں کہ ما گوشیں کوہنیں قبیلہ سسٹم انگا شتر بوتا، انچیں بازیں خیال ہستیں۔ تو اے بابت چیزے شرپ داتا۔ سر، اے ٹاپک تو باز بلائیں ٹاپکے۔ جی واجہ۔ اے باز مزنیں، اے وانوک و زانتکارانی سوالے، ایش کہ آنی عالم فاضل آنی یا تاریخ سرا سک کار کتا یا پروفیسر انت یا ہما کہ ہست مزنیں زانتکار انت۔ جی۔ بلوچ راجی دپتر باروا۔ البتہ ما اے دعوی کت نہ کنیں کہ ما ایشی سرا ہر گپے جناں بالکل آ کہ است۔ جی۔ الما درست بیت یا مئے گپ آخری گپ انت۔ بلے دنکو کہ ما اشکتگیں یا ما کتابے ونتا یا گوں بلوچ راج دپتر زانتکاراں گور اگر آ گپ و ترانے بیتا تو آ ہمے گوشنت کہ اول تو ما ایشی گرن کہ انسانی تشکیل، انسان ء کہ بیتہ، آ اچ فرد ء شروع بی۔ ہاں، لازم۔ اچ فرد ء کہ شروع بی، یک وارے خاندانی جوڑ بی۔ خاندان پدا ودت تو آ کہ است یک ٹرائب یا شد۔ اور خاندان اچ کہ قبیلہ جوڑ بیتن، یک قبیلہ جوڑ بیت۔ ہما وتی پت و پیرک ء یا وتی ڈیہ وجہ چہ آئی یک نامے زرت، یک شناختے۔ پدا مختلف ٹائما کہ واقعات آتکنت قبیلہ نیاما، فرد و شخصیات پیدا بیتن، تو ہر واقعہ یک نوکیں قبیلہ ہر پیدا کو۔ یا یک شخصیت یا اختلافاتانی بوتا، یک نوکیں ٹرائب آئی رندا پیدا بو۔ ایک قبیلہ چو وسط تا گران زوران اشتن۔ چونکہ ایشانی بنیاد ہر چونکہ ہتا یکی۔ البتہ ایشانی شناخت و باز بیت انت، ایشانی بود و باج زیادہ بیت، بلے ایشانی یک ہتم کہ زبانی ات، ہما زبان و مشترک ات۔ ہمانی ذاتی جنگ و جیڑہ آتت انت، بلے ڈنی قومانی یا دگہ سیالی ء نقطہ آنی مسئلہ یک ات۔ جی، جی۔ تو اے بازیں ترسان، بازیں فائدگان، نقصانان، ایشانا را ہرچی کہ ٹرائبز ودان اشتن، بلے ایشانا را یک مشت داشت، بالآخر۔ تو ایشان نتیجہ یک قومی جوڑ بیت۔ قومی جوڑ بیت۔ کہ مرچی ما یک بلوچ قوم شم یا دگہ دنیا تا بازیں قوم سداں قوم انت۔ بازیں قوم بیتگن، فنا ہم بیتگن، ختم بیتگن، بازیں نام نوکیں قوم دیما آتکگن۔ تو ہنچو بلوچ ہم یک قومی اور ہمیں ڈول کہ دیما آتکا یک قومی ثابت بیتے۔ نی دومی گپ ایش کہ بلوچ یکے چیز کہ بدقسمتی یہ کہ بلوچ ہسٹری سرا کار نہ بیت سر۔ جی۔ ما ہمیں گوشاں کہ بلوچ تاریخ سرا ہر تا وڑ کہ تو بلوچ ہسٹری زورگ ء، بلوچ ہسٹری ما ڈنی مردماں لکھتہ، آ ڈنی مردمانی چک معلومات بیتہ، چک نہ بیتگ انت، آہاں لکھتہ۔ پدا مئے مردماں پدا گیشتر ما شاعری ء چہ زرتگ۔ شاعری ء چہ زرتگ۔ پدا دومی ہم کہ زرتہ، مئے جند مردم کہ، مئے مردم کدی، مئے وان مردم ٹوٹل شروع کتہ، مئے 40، 50 سال اچ لکھگ تاریخ سرا۔ مئے پیرین مردم ہمیشہ، ٹھیک ہے، کہ لکھتہ اش۔ ایش ہمے زیادہ کہ مواد زرتا ہما ڈنی انگریزا چہ دگرانا چہ عربیا یونانیا چہ ہمانی سر زرتا ہمانی تا چی ایڈ کتے اور یک کتابے چاپ کتے۔ جی۔ تحقیق نہ شتگن کہ آ ساری لکھتا یا درست لکھتا، جی۔ صحیح انت غلط نہ، بس آ فالو اپ کتے۔ جی، جی۔ تو بلوچ ہسٹری اچکا سک باز مزن انت، ہاں۔ باز قدیم انت، ہرچکا کہ مئے دیما آتکے۔ جی، جی۔ اے من گوشاں چند فیصد بھی نہ انت بلوچ تاریخ ءِ۔ جی، جی۔ لیکن پر کہ بلوچ تاریخ ایش کہ تو اولی گپی ہے تو زمین ءَ چارے۔ ہاں۔ کہ زمین وطن ءَ روئے گڑا نی وطن تئی شروع بھی تو انڈس ریور ءَ، دریائے سندھ ءَ رو تو حلب ءَ زمین روتے۔ ہاں۔ نی اے کہ تو اسٹڈی کنے تو بلوچ ہسٹری ءَ سر بئے۔ مگر البتہ نی پدا یک گپے ہمے شریں کہ نی مئے نوکیں رائٹر کہ آتکے نا، ہاں۔ مئے مردم آتکے نگا، مئے زانتکار آ کہ زرے کمیں ہاں۔ تنقیدی جائزہ ہم گرگان ساری ایں کتابانی تاریخ ءَ۔ ہاں۔ اور یک نوکیں ریسرچ کنگان تو زیادہ علمی بنیادا مرچی ٹیکنالوجی ءَ چم فائدہ غازی رگان، مرچی کہ ہست علم و ادب ءَ چم کارمرز کنگا انت اور یک نوکیں بلوچ تاریخی آ کہ ہست آرگا انت۔ تو آتکنوکیں زمانگا ما یقین ہے کہ بلوچ ہسٹری ہما کہ دیما کئیت، ہاں۔ آ باز مزنیں ہسٹری اور زیادہ سے زیادہ روچ پہ روچ آ تاریخ ءِ توکا ہما کمزوری کہ ہستن آ دور بیتنانا اور یک پیور ہسٹری ہے، ہاں۔ مصدقین، یک مسلمین، یک ہسٹری بلوچ دیما کئیت اور ما ہمیں سمجھا کہ بلوچ ہسٹری ہرچی کہ ما سوچ جن اشی کا زیادہ رچین تاریخی۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں لازم بلوچ قبیلہ بابت گپ بوگا انت تو لازم یہ دو پہلو ہیں، یک ایش کہ مئے تاریخ انچو کہ واجہ ستار صاحب گوشن کہ دگرا نبشتہ کو، در قوم نبشتہ کتگاں تو لازم آ چہ ادے علاقہ ہاں، ادے مہلوک ءَ چہ واقف نہ بوتگاں۔ دومی مئے کہ مردماں سورس ہما ذریعہ کہ در آ مئے کلاسیکل شاعری ءَ چہ زرتگاں۔ پرچہ کہ ہما زمانگ ءَ یا 15می قرن بی یا 14می بی یا ایشی چہ ساری تو لازم تاریخ نبشتہ نہ بوتا، بلکہ ایرانی تاریخ بی او ہندوستان بی، اودا بلوچانی کردار بی، بلوچ کارست بی یا بلوچ ہیرو بی یا بلوچانی حالات نے والا ذکر است، بلے مجموعی طور بلوچ تاریخ سرا یا بلوچ قبیلہ سرا چوشیں کتابی ساری نہ بوتا۔ تو لازم نو اے دیما اتکاں، آ سورس ہم پدا کلاسیکل شاعری بوتا۔ شعر پدا کیا گوشتگاں؟ پہلواناں گوشتگاں۔ آنی توکا بازیں جہل و برزی ہم کتا، نوکیں چیز اوار ہم کتا، وتی وت ساچیں چیز ہم اوار کتا۔ بلے پدا بھی یک سورس بنیادا مروچی مئے تاریخ ضرور مردم نبشتہ کنیں، الفت نسیم بی، غلام فاروق صاحب بی، اور دگہ بازیں مردماں تاریخ سر نبشتہ کتا۔ مثالیا لالا ہتورام بی، میر گل خان نصیر ءَ نبشتہ کتا، کہ گشکوری صاحب ءَ نبشتہ کتا۔ تو اے بازیں انچیں شخصیت ہستاں کہ بلوچ تاریخ ءِ توکا نوں ہوار انت گوں واجہ ڈاکٹر شاہ مری ءَ، بلے پیش مئے تاریخ درا نبشتہ بوتا۔ لازم آہانی توکا رد و بدل بی، آہانی توکا مطلب کریکشن بی، تو اے تاریخ نویس والا ہم بازیں کتا، بازیں چیزے آورتا۔ لازم وقت گوزان بی، ہئی توکا نوکیت کا بی۔ نوں مئے موضوع سرپدی قبیلہ سسٹم، لازم قبیلہانی حوالہ کہ نامے دیگ بوتا، نامے بنیاد انچو کہ ستر کو دو بنیاد بنم۔ یکے پیرکے نام حسابا، یکے ہما بن پیرکے ہر کسی ہمائی مناسبتا بوتا، یکے علاقی نسبتا بوتا۔ اے دوئینانی وجہ مردماں یا ٹرائب یا قبیلہ نام رستا۔ تو کجام بھی ٹرائب بھی اگر تو آئی بنیاد بروئے، تو آئی وجہ و سبب اے بوتو۔ نوں بازیں روایت ہستاں کہ اے چیزاں کس نہ منی، باز ایشاں قبول کن۔ بلے تاریخ ءَ اگر قبیلہ نام ہستیں تو آئی پشتا ہم یک وجہ بنیادی بی۔ تو بلوچ قبیلہ و باز ہم یکے ذکر کت نہ کنے، بلے آہانی رسم، رواج، روایت، زندگی گوازینگے، جرگہ سسٹم، سزا و جزا، سنگ و سنگ، مطلب ایشیں کہ ٹیکس بوتگاں، سنگ و ٹیکس، آہانی رہبند، اصول، کشت و کشاری بلوچ یک تاریخی یک ذریعہ معاش بوتا، تو آئی رہبند، اے دراہیں چیز قبائلی سسٹم توکا ظاہر بوتگاں۔ ہمے واسطہ مرچیگی ما ریاست توکا زند گوازینگا بازیں چیزے نزوری است کہ فیصلہ میں جلدی نہ باں، رشوت ہیں، رپت و روپی ہیں، و مردم ءِ سیاد و وارثی ہیں، دگہ بازیں ہنر است۔ پیش زمانگ ءَ من نوشاں کہ پرفیکٹ بوتا، بلے چہ مئے اے سسٹم ءَ چہ ممکن شتر بوتا، بازیں چیزے دیما اتکا۔ تو چی سرپد بے کہ اگر ما میرٹ و ڈی میرٹ ہم بچاریں، شری و بدی ہم بچاریں، ضرور ہر چیز مکمل شر ہم نہ بی، مکمل بد نہ بی۔ بلے بازیں اچھے وکیل میں مراگش اتکا، ما یہ جوڈیشری سسٹم رواج داتا، ہاں، بازیں حوالہ کوہنیں سسٹم تعریف کتا کہ زوت فیصلہ بوتا، اگر یک مشترکہ ہمارا ججمنٹ بوتا، و دگہ بازیں تکلیف بوتا، مرچی یک علاقہ توکا کیسے بکن، سیشن جج بی، ہائی کورٹ بی، آئی زر خرچ بو، پدا پیشی نہ لگی، سماعت بوت نہ کن۔ دگہ بازیں ہستاں، سزا و جزائے حوالہ بھی۔ تو مجموعی طور ہم دو کمپٹیشن چون کنے، چے وڑ کمپیئر کریں؟ سر، ما ایشا چو کمپیئر کناں کہ اے گپ ٹھیک ایں، راست ایں کہ تو کمپیئر کنے مرچی ایں جوڈیشری ءَ، ہاں۔ اسٹیٹ جوڈیشری ءَ گوں، ہاں۔ بلوچ ءِ، ہاں۔ ساری جرگہ سسٹم ءَ، ہاں۔ تو بالکل زانے کہ اودا شری ءَ فیصلہ بیتہ، ہاں۔ آسان بیتہ فیصلہ، زو فیصلہ بیتہ، خرچ نہ لگتہ، وکیل کنگ و رشوت دیگی نہ بیتہ۔ مگر آ سسٹم بچار اسٹیٹ چی نہ بیتہ۔ ہاں، نہ بوتہ۔ مطلب، سڑے نہ ات۔ عدالتی نہ ات، ہاں۔ یک ریاستی نہ ات نا۔ ہاں۔ نہیں تو آیا ہر چون جسٹیفائی کنے تو آیا کمپیئر گو مرچی تو وتی گورے جوڈیشری ءَ مکن، ہما جوڈیشری اگر مرچی نہ اگر کنے کہ آ انصاف ہم دے گئے، اودا کہ زود فیصلہ ہم بیت، اودا دنیا ءِ توکا آ انصاف ہم آسانی ءَ رسیت، ناانصافی ہم نہ بیت، گڑا تو جسٹیفائی کت نہ کنے۔ آ وتی ہما ٹیم ضرورت بیت۔ بس مرچی ءَ من آیا گوشاں کہ آ درست ات، ہما روچ ءَ درست ات۔ مرچی اے عدالت اگر تو مکنے تو جنرل کنسپٹ اگر گو انصاف کنسپٹ اگر کنے یا گو دنیا، مطلب ہرچی کہ روگ ایں، تو مطلب تو یک جتائیں نظام اگر تو داشت نہ کنے، وہ دنیا روگی نا عدالتی نظام۔ تو آہی یارا کہ ہست مروچی تو بالکل من نزاناں کہ ما گوشاں کہ آ درستیں فیصلہ اتنت، نی مرچی ہم ما فالو بکنانی یا مرچی بھی امپلیمنٹ بکنانی، اے من نہ سمجھاں، اے ہما روچا بالکل ٹھیک بیتہ۔ مگر مرچی آ وقت حساب شر بوتا، لے مروچی کہ ہما کہ نظام اتکا، آ یہ تو کا 21ویں صدی آ، من ٹرائبل چیا کہ روان، گڑا منی ہما نیشنلزم و ہر ڈیمیج بی نہ۔ گڑا ما کمپیٹ کت نہ کناں انٹرنیشنلی، یک نیشن یہ ڈیفینیشن ما پورا آتک نہ کناں نا۔ تو ما ہمیں خاطر گوشاں کہ بہتر ہمیش انت کہ مرچی ہرتم اسٹیٹ کہ ہستیں کہ اودا اے محسوس کنگ بیت نہ کہ آ فیصلہ شر اتنت، آ فیصلہ انی شری وجہ نہ بئیگیں، بلکہ مرچی عدالتی کمزوری وجہ مردم کہ ہما نظام ءَ را یاد کنگ ءَ۔ تو بہتر ہمیش کہ مرچی نظام ءَ را عدالتی جوڈیشری ءَ را۔ ستا صاحب، تی گپ دبا شاد بھائی، یک فون ہے، برے کہ ہمارا فون ہے، پتہ تی گپ بدے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ سلام جی، ڈاکٹر صاحب، وش جوڑے تو؟ طبیعت جوڑے، خیر وشے، شکر الحمدللہ۔ وشے؟ جی واجہ، تو کئے گپا ئے؟ ما واجہ یونس ارمان مندی گپا۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، جی واجہ وشے تو؟ تی اسٹوڈیو توار نیاگا ایں۔ توار نیاگا جا؟ توار نیاگا ایں؟ ہلو؟ جی، السلام علیکم۔ وشے جوڑے واجہ، منگو ما یونس ارمان مندی گپا۔ جی، وہ توار بھی اسٹوڈیو تی نیاگا واجہ۔ بھائی، میں آرٹسٹ۔ ہاں، یونس ارمان چے گوشے بلوچی مراگشا وش اتکے۔ نو شر، یونس ارمان وش اتکے مراگشا، طبیعت جوڑے؟ سلامت بات ہے، وش جوڑے، تی وش جوڑے، پارٹی سنگت وش ہوں۔ سلامت بات ہے، تو بارے چے گوشے، ما بلوچ قبیلہ سسٹم حوالہ گپ مجلس کنگا ہے، تو وتی گپاں، وتی ہیالاں درشان بکن، چے گوشگ لوٹے؟ ہاں، واجہ، بلوچ شعر قوم دوستی مردمی ہیں، بر باقی منا یک شعری ہم تی وانگی ہیں۔ ہاں، بوان، بوان وتی شعرا۔ ہاں، شعری گرفت اور شما موقع دے، ما وانانی واجہ۔ جی، وتی شعرا بوان۔ جی، بوانانی واجہ۔ ہاں۔ سہت و کینگ وتی مدار دلا۔ سہت و کینگ مدار وتی دلا۔ سہت و کینگ وتی مدار دلا۔ واہ۔ دست بجن یک برے تو یار دلا۔ واہ، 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 واہ۔ ما و داشتگ پہ تو ہزار واہگ۔ ما تو داشتگ پہ تو ہزار واہگ، واہ۔ ما و داشتگ پہ تو ہزار واہگ۔ واہ۔ بس تو یک واہگے بدار دلا۔ باز وش، باز وش۔ تو نیائے مئے چارگا پرچا؟ واہ۔ تو نیائے؟ تو نیائے مئے چارگا پرچا؟ چیچو بژنیگاں پہ تو یار دلا۔ واہ واہ، باز وش۔ من چشیں سکی 100,000 دیستا۔ من چشیں سکی 100,000 دیستا۔ من چشیں سکی 100,000 دیستا۔ بس منی یار ہچ میار دلا۔ واہ واہ، باز وش۔ بیت واب منی سریناں بس۔ واہ واہ۔ بیت واب منی سریناں بس۔ دنت قبرے وڑا چو بار دلا۔ واہ واہ۔ دنت قبرے وڑا چو بار دلا۔ یک امیتے من اشتگاں ارمان۔ یا امیتے من اشتگاں ارمان۔ یک امیتے من اشتگاں ارمان۔ کبھی کہ یک امیتے من اشتگاں ارمان۔ واہ۔ یکے ءَ را کپیت مئے کار دل ءَ۔ باز وش، باز وش۔ دست بجاں یک برے تو یار، کست و کینگ وتی مدار دل ءَ۔ باز وش، باز وش۔ شما واجہ وش جوڑ سلامت بات۔ سلامت بات ئے، تئی باز باز مہربانی، تو وش شعر وش کنائینت مارا، باز باز مہربانی۔ جی، یونس ارمان چہ مندا ہون کتگا، وتی غزلے اشکنائینت، تئی باز باز مہربانی۔ شرفدار اشکنوک و چاروکاں، ما بلوچ ٹرائبل حوالہ گپ بوگا ایں یا بلوچ تاریخ سرا۔ لازم بلوچ نسلی طورا بازیں روایتاں کہ عرب النسل ایں، باز ایرانی نسل ہستیں، بازیں بلوچا مختلف حوالہ دیگ بی۔ تو بازیں پد زانتکاراں اے گپ گوشا کہ بلوچانی نسلی حوالہ واقعی رشتہ ہستاں۔ ترک گوشاں، ترکی رشتہ گوشنتے، عربک گوشنتے و ایرانی، بلے درستانی مکسچر ہم ہوار بوتکاں، پرچہ کہ نسل وتی دراجیں مدت وتی زندہ پہ لڈ و بار بگوازینی یا دراجیں سفرے کنان بکن، تو لازم انچو کہ زبان و کلچرلی ایدگہ قومان دیانے و زورانے سانگبندی و رشتہ داری بہ بی یا ہوار تواری بہ بی، اے وڑیں معاملات ہم بلوچ تاریخ ءِ تہ بوتا، یا وتی زبان ءِ توکا کلچرلی روایت و ثقافتی ٹرم بند داتگاں و ثقافت زرتا، زبان و لبزیات بھی اودا ہم زورگ و دیگ بوتا۔ تو اے معاملات ہر قوم ءِ توکا ہستاں، ہمے وڑا بلوچ ہستاں۔ و بلوچ کوہن و قدیمیں قومے، انو ہم دنیا ءِ توکا آبادیں۔ بلے ایشی کہ حاکمی ہچ ملک ءِ تہا دنیگا نیست۔ آئی وجہ ہمے بوتا کہ بلوچ ناتفاق بوتا، ہور نہ بوتا، یک جاگہ نہ بوتا، یا تفاق بوتا، پدا وت موتی جنگاں چے، وت موتی مڑگاں چے، آہاں وترا پرشت و پروش شکار کتا۔ تو ہمے وڑا قبیلہ سسٹم ءِ زند ہم گوازینتا، آئی ءِ توکا ہم انچیں حالات جوڑ بوتگ کہ قبائلی جنگ و جدال، وتی ناراضگی و ناوشی ءِ سبب ءَ بوتگ۔ تو لازم اے قبیلہانی حوالہ وتی اثر بوتہ، بلے درستانی تفاقی یک جاگہی ہر جاگہ نہ بوتہ، اے معاملہ وتی دارگ گندگ بوتہ۔ ستار صاحب، انچو کہ قبائلی سسٹم والا ما لانگو قبیلہ تی تعلق ہستے تو اے کارے ہم کنگا ئے، تو ہر قبیلہ وت یک تاریخی، وت یک بندپترے واہندے۔ تو لانگو ٹرائب حوالہ تو چے سرپد بوتگے، تو چے کمو کارے گونڈے کتا، تو آئی بابت میں شرفدار سرپد بوتے۔ سر، من ایشی بارہ ہر چیزے کہ منی وانگ و زانگ بیت، کوشش ما ہمے کتہ جی۔ کہ مردم وتی قوم بارہ یک وارے زانگ ءَ پیش کم از کم وتار درست بکن، وتا بزان۔ ہاں، یک کسانیں پیمانے تو کار شروع کنے بتا۔ ہاں۔ دیما رو ایز بلوچ منی، بلوچ تاریخ منی دلچسپی ہے۔ جی۔ مرکز ہے۔ ہاں۔ تو یہ حوالہ کہ ما ونت، مطلب، تئی کوئسچن لانگو بارو انت، تو لانگو بارہ من یک واری حوالہ دیاں کہ دگہ مردم چی لکھتہ نا۔ ہاں۔ 1974، 1974 ایک تاریخ چاپ بیتہ کئی واجہ محمد حسین عنقا ہے، کہ ہاں۔ تعلق مچ چاچا تو بن پور کا ہے، ہاں۔ پنجگور ہے بوتگا۔ ہاں۔ آیا بلائیں وتی ایک تاریخ لکھتہ، بلوچ قوم دور قدیم تاریخ لکھتہ۔ ہاں۔ تو آ ابا تاریخ توکا آ وتی تحقیق چیا انت ہمیں گوشگیں کہ جی لانگوان کہ است 900 سال مسیح اچ سر، ہاں۔ 900 سال سر عیسوی اچ، آہان کہ است ادا وتی یک حکومتی بندات کتا و ایشانی حکومت وسط ایشیا مچا کہ ہست بیتے۔ ہاں۔ 500 سال۔ ہاں۔ اور ایٹ لیسٹ کم از کم ایشانی حکومت 2500 چلتے۔ جی۔ 2500 سال۔ 2500۔ 2500 سال۔ ہاں۔ اور آ پدا کہت کلات ءَ فوکس کن، آ گوشی کہ سیوا، ہاں۔ کہ دا بلوچ ہسٹری توکا مشہور ہیں، یا لکھتے کہ جی بکالی بوتے۔ ہاں، سیوا ہے، ہاں۔ سیوا۔ تو آیا اولی وارا میں انکشاف کو جی سیوا کست لانگو بیتے۔ جی۔ سیوا لانگو بیتے اور آہی کست ادا حکومت بیتے۔ جی۔ تو ای اولی وارا آیا انکشاف ہمیں دیما آتکے۔ پدا یک کتابی ساری ہم من ونتگ، نی ہما کتاب من بیحال کتگ، نام بھی نزاناں، ہاں۔ رائٹر ءِ کتاب بھی گوں من نین۔ یہ حوالہ چی؟ جی؟ ہما کتاب حوالہ چی، چی گوشگا لانگو بارہ؟ کئی ہمیں کتاب کو تو شما نام نزانگا۔ ہم آئے ہم ہمیں لکھتگ، آئے ہمیں لکھتگ کہ جی کہ کلات کہ ہست ادا لانگوانی حکومت بیتے۔ ہاں۔ آ گوشیت ہمیں دا کہ قبرستان ہیں، ہاں۔ ایک چار دیواری یک کوہنیں قبرستانے میں گوشنت مستونگی گیٹ کہ گوشن ہاں۔ میری ہے۔ ہاں۔ آیا لکھتگ ات کہ ایک ہست لانگوانی قبرستان بیتہ ادا۔ ہاں۔ لانگوان حکومت کتا، لانگو بیسیکلی آ گوشگ ات کہ بادشاہ کیکاؤس کہ ایران ءَ ہاں۔ بستہ، ای ہمائی ٹرائب انت۔ اچھا، ہمائی ٹرائب ہے، ہاں۔ آ، اے مطلب لکھتہ نی ہما کتاب، ہاں۔ منا دست نیاتکگ کئیت۔ تو پدا اش من سنگتے ءَ برت، کتاباں کہ برن پدا ہاں۔ نہ ملن۔ ہاں۔ آ ہمیں لکھتے۔ پدا من دگرم ونت کئی بازیں مردمان کہ لکھتا تاریخ، وقتی ہمے مرچی ایں دور اش لکھتا، آ چو ہسٹری ریسرچ نہ شتگا۔ ہاں۔ نی یک کتابے کہ یات کا واجہ واحد بخش بزدار ہے۔ ہاں۔ آ لکھگیں کہ جی لانگو کہ است لکا قبیلہ ہاج در کپتا، لکا کردانی یک ٹرائبی۔ ہاں۔ کوہنین اور اچا یا لکا اچ لاکا اور لاکا اچ لانگا اور لانگا اچ لانگو ٹرائب کہ است، کوہنین کرد ٹرائبی۔ اچھا، کوہنین کرد ٹرائب۔ ہم، ہمان چ، ہاں۔ ای آئین۔ ہاں۔ نی ادا گپ کہت کہ بھائی لانگو چکا وقت اچ دا ہاں۔ آباد انت۔ ہاں۔ نی مرم کئی کتاب سرا، واجہ حسین ان کا کتاب سرا۔ ہاں۔ تو اے گپ کہ گوشگ انت کہ سیوا لانگوی بیتہ، ہاں۔ اے نون زمینانی ہما کوہنیں کاغذ کہ است، سند کوز، ہاں۔